تربت ءِ دمگ ہیر آباد ءَ ناصر ولد عبدالرحمان ءِ لوگ ءَ ناشناسیں مردماں دستی بمب چگل داتگ۔ چرشی ءَ پد تراک ءِ سبب ءَ باسط ناصر نامی بچکے ٹپی بیتگ، ہما کہ طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ تربت ءِ دمگ ہیر آباد ءَ ناصر ولد عبدالرحمان ءِ لوگ ءَ ناشناسیں مردماں دستی بمب چگل داتگ۔ چرشی ءَ پد تراک ءِ سبب ءَ باسط ناصر نامی بچکے ٹپی بیتگ، ہما کہ طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ جی ماجد صمد، تربت ءَ جو استے یک لوگے ءِ سرا دستی بمب ارش کنگ بوتا، ایشی ءِ مزید چے تفصیلات آں؟ جی، تربت ءِ دمگ ادا ہیر آباد انت۔ ہیر آباد ءَ ناصر ولد عبدالرحمان ءِ ایشی ءِ لوگ ءِ سرا ساعت ءَ چہ پیسر کہ ناشناسیں پرپٹ سواراں دستی بمبے چگل داتا۔ اے چاردیواری ءِ تہا بمب ءِ جند کپتا و ترکتا۔ ترکگ ءِ سوب ءَ چہ پولیس و فیملی ہمے گپ ءَ گوشگا انت کہ ہچ وڑیں تاوان نہ بوتا۔ بیرانی و ٹپی ءِ ہچ وڑیں حال نیست انت۔ پرچہ کہ اے کمپان چاردیواری ءَ تو چاردیواری ءِ تہا کپتا و لوگ کمو گستا بوتگاں۔ جی۔ باز باز منتوار۔